السلام عليكم ورحمة الله وبركاته. معكم أخوكم بسام الشماع من المتحف المصري الكبير. أمامنا الآن عدد من تماثيل هذا الملك المهم من اللشت، وهو الملك سنوسرت الأول، يطلق عليه سنوسرت وهو سنوسرت الأول. عدد الحقيقة رائع من تماثيله. هذا تمثال آخر لسنوسرت الأول. خدوا بالكم من قسمات الوجه في كل تمثال، هل هي مماثلة أم لا؟ سنوسرت الأول مرة أخرى، وأيضا سنوسرت الأول في المتحف المصري الكبير. كان معكم المؤرخ بسام الشماع.